السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير۔ قال لن أرسله معكم حتى تؤتوني موثقا من الله لتأتونني به إلا أن يحاط بكم۔ فلما آتوه موثقهم قال الله على ما نقول وكيل۔ فلما آتوه موثقهم قال الله على ما نقول وكيل۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بیل و برات و براہندگاں، پیسری آیتانی تہا ما شما دیست کہ سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام وتی براتانی بارانی گون و گیگ کنگ و آیانی درپ و گوالگ کنگانی وقتا وتی کاردارانا پرمات کہ آیانی داتگیں زر و نقدانا ہنچیں پیمے پدا ہمایانی درپانی تہا بکنیں کہ آ سہی و سرپد مباں۔ گڑا آیاں ہما پیم کوشن چو لڈت و آہت وتی ملکا سر بوتنت و وتی پت خدمتا ہمے عرضش کو کہ بیا بابا، مارا اے پیمیں مطالبہ کنگ بوتا کہ دیما برا ما وقتی کہ پدا برویں پہ توشگا، گڑا وتی براتا ببریں گوں، وتی آدگہ براتا ببریں گوں۔ خیر، قول و قرار بوت و براتش، پتش راضی کو پہ براتے برگا، گوں وتا ہمراہ کنگا۔ بلے ہمدا کہ پدا وتی شہر و ملکا اہتنت و ہمے ہبرانی تہا اتاں، وتی سامان و وتی تورگ و پیلگ و گوالگش کہ پچ کرتنت و سامانش خالی کرتنت، وجدوا بضاعتهم ردت إليهم، حیران بوتن کہ مئے و زر و نقدیں چیزے کہ ما داتتاں اے دانانی بہا، اے و پدا مئے گوالگانی تہا آتکگاں، زانتش ادا۔ ادا گڑا زانتش۔ ولما فتحوا متاعهم، وتی سامانش کہ پچ کرتاں، وجدوا بضاعتهم ردت إليهم، دیستش کہ مئے نقد پدا پہ ما واپس کنگ بوتگاں، نوں وتی پتے خدمتا عرضش کو کہ یا ابانا، او مئے واجہ پت، ما دگہ چے لوٹیں؟ ما نبغی، چے لوٹیں ما دگہ؟ ادا بچار، ادا بچار کہ هذه بضاعتنا ردت إلينا۔ اے مئے چیزکے کہ ما چہ ادا زرتت شتت و ادا درپ و جاہانی وتی پر کنگ خاطرا ما دان و وردنی چیز پہ بہا زرتت، او ہمیش مارا پدا واپس رستگ۔ اے پدا مارا دیگ بوتگ۔ گڑا مئے والد محترم، نمیر أهلنا، ما لوٹیں کہ وتی خاندان ءَ، وتی کہول ءَ، وتی مردمانا توشگ و رزق و روزی بدیں۔ آیانی وردن ءِ انتظام ءَ بکنیں۔ ونحفظ أخانا، و ما وتی برات ءِ حفاظت ءَ کنیں، ما وتی برات ءَ چہ ہر پیمیں آسیب و مصیبت و مشکلاتاں رکینیں۔ تو بچار بابے، اینقدر بارش مارا داتا، اینکہ سامانش مارا داتا، مئے زرش ہم پدا مارا داتگا، پدا برات مئے گون بی مردگی باری دان و وردنی چیز رسی۔ نزداد کیل بعیر، دگہ یک باری ہشتری دان مارا رسی۔ ذلك كيل يسير۔ اے گڑا باز ارزانیں سودائے کہ ما کیل کنیں و زوریں چہ اے واجہاں۔ گڑا پدر بزرگوارا آیانا جواب دات کہ لن ارسلہ الیکم، چو من ہلو ہالو اشرا گون نہ کناں، گوش لن ارسلہ معکم، گوش ما گونی نہ کناں۔ ہاں، حتی تؤتونی موثقا من اللہ، تاکہ شما چہ اللہ دربارا یک زنڈیں وعدہ و قولی منا مدئے، چو من گونی نہ کناں۔ و وعدہ ای ہبرے بی کہ لتأتوننی بہ الا ان یحاط بکم، کہ پہ ہر بہائے و قیمتے کہ ببی، شما منی چکا پدا صحیح و سلامت منی کرا کارت۔ ہاں، ہما صورتے کہ اللہ مکا ہنچیں بلاہے و آفتے شمئے سرا بکپیت کہ کسے مہ بچی، درینانا یک زد کن، گڑا اللہ مالک، ہنچو شما ہنچو۔ بلے انا، شما کائے تو اگو نہیں چوڑ نہ بی، تاکہ منا یک زنڈے قولے وعدہ بدے۔ فلما آتوہ موثقہم، قول و قرار و سوگندش وا کہ وتی براتا تندرست و صحیح و سلامت تئی کرا کارن و سر کن۔ فلما آتوہ موثقہم، گڑا قول و وعدہ اش کدا، گڑا یوسف علیہ السلام والد محترمہ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام فرمان کو، اللہ علی ما نقول وکیل، شما گوشت ما اشکت، مئے و شمئے وکیل و مئے و شمئے پشت واجہ و مئے شمئے گوشداروک و گندوک اللہ ذات ہے۔ اگر ادا ہم شما گوما پہ رپک و پندلی آئے، گڑا خدا گندگا ہے، خدا بزانت و شما۔ اے وارننگ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام براتانا دات۔ گندے کہ دیمترے آیتانی تہا چہ پیم پدا گوں وتی اے براتا، حضرت یوسف علیہ السلام ہم ماتیں براتا پدا کائیں، دیمترے آیت ہما وقت خبر و حالاں مئے شما واسطہ بیان کنن۔ مرچی دیوان ہمدا آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔